چشم دار ہن، متولی ڈپارٹمنٹ دی مدد پیش، دل دے مریض ہن۔ مولا صاحب، مولا صاحب۔ قدر دے ہتھ اچ، قضا دا ہتھ اے۔ قدر دے ہتھ اچ، قضا دا ہتھ اے۔ شرم دے ہتھ اچ، حیا دا ہتھ اے۔ عجیب اے منظر، ہن تھے سرور، نبی دے ہتھ اچ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما و دائما۔ اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین۔ صلوات اللہ علیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ جشن والی صلوات کوشش کرو، سارے علی والے مل کے بلند۔ محمد و آل محمد و آل محمد۔ اے اجازت سے نوکری شروع کرو۔ آل محمد خالق اڄ دی خوشی دے صدقے چ تہاکوں تے بانیان کوں ہمیشہ ڈھیر ساریاں خوشیاں نصیب فرماوے۔ پاک امیر المومنین علیہ السلام دی ولایت عظمیٰ دے صدقے چ وارث زمانہ میرا مالک تہاکوں تے بانیان کوں وسیع رزق عطا فرماوے۔ صحت، سلامتی اور زندگی مزید عطا فرماوے۔ جتنے عزادار مریض ہن اور قریشی صاحب واسطے میرے کوں حکم تھئے، جناب سیدہ اڄ دی رات دے صدقے چ انہاں کوں شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے۔ جتنے نوجوان بیٹھے ہو، امیر المومنین دی ولایت دے صدقے چ مالک تہاکوں اپݨے مقاصد وچ کامیابی نصیب فرماوے۔ جتنے بزرگان تشریف فرما ہو، میرا مالک صحت اور زندگی مزید عطا فرماوے۔ ماواں، بھیݨاں، دھیاں، مالک انہاں دی دعائیں کوں شرف قبولیت عطا فرماوے۔ مظہر بھائی، اظہر بھائی، جتنے میرے محترم ہن، پیر اطہر شاہ، محسن بھائی، تساں تمام عزادار، جیڑھی جیڑھی حاجت ہے، چونکہ اڄ دی جیڑھی عید ہے، اڄ اوہی خوش ہے جیڑھا دل نہیں رکھدا۔ اڄ عید الاعیاد ہے، عیداں دی عید ہے، عید توحید ہے۔ جس مقصد واسطے اللہ نے کائنات بݨائی ہے، او مقصد اڄ مکمل پیا ہوندے۔ اپݨے مقصد دے صدقے اچ مالک تہاکوں اپݨے مقاصد وچ کامیابی نصیب فرمائے۔ وارث زمانہ میرے مالک دے ظہور اچ میرا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے مالک دی زیارت نصیب فرماوے۔ عزادار اور عزاداری واسطے میرا مالک مزید آسانیاں پیدا فرماوے۔ ہے اجازت چند لمحات عبادت گزارو، لیکن گفتگو توں پہلے ہک ذرا حکم ہے میرے ذمے۔ چونکہ اڄ دی رات خوشی دی رات ہے اور امیر المومنین دی ولایت عظمیٰ دے بظاہر اعلان دی رات ہے، چونکہ علی کل ولی نہیں بݨیا۔ ہک، ݙو، کھلو تاں بیٹھا۔ بسم اللہ۔ حیدری۔ جیڑھا بندہ اڄ ہی مونجھا تھیا بیٹھے، جیڑھے بندے دے چہرے تے اڄ ہی مسکراہٹ تے کھل نہیں، ایندا مطلب ہے اللہ اوندے مقدر اچ خوشی لکھی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ امام بارگاہ سجادیہ میرے مولا سجاد علیہ السلام دے نام نال منسوب ہے۔ تساں سارے علی آلے تشریف فرما ہو۔ اپݨی ولایت علی دی خوشی ہے، جتنا بھی تہاݙے چوں حصہ ہو سکے، اس بارگاہ دی مدد کرو، تاکہ اے ولایت دا قلعہ پیا بݨدے سے۔ علی آلیں واسطے بارگاہ تعمیر پئی تھیندی۔ میں ہی حصہ پیساں، تساں ہی پاؤ، عزادار، 10، 5، 100، 500، جتنی بھی ہو سکے۔ چونکہ قرآن دی آیت ہے، من یقرض اللہ قرضا حسنا۔ کوئی ایسا ہے مولانا صاحب، جیڑھا اللہ آہدے میں اللہ کوں مقروض کرے؟ میرے کوں اللہ، مستورات کوں وی گزارش ہے، میرے ماواں بھیݨاں دھیاں، تساں مولا دے اس بارگاہ اچ حصہ پاؤ، اڄ دی رات خوشی دی رات ہے، پتہ نہیں ہک دے بدلے اچ اللہ کتنے ݙیسے۔ ایویں 5 5، 10 10 چا ݙیو تے ڈھیر سارے لوگ بیٹھے ہو، کوئی ضروری ہے بھئی 5000 ݙیوݨے یا 10,000 ݙیوݨے؟ باقی جیندی حیثیت ہے جتنی کوشش کرے۔ بسم اللہ۔ جی، جی۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، نہیں، بس ٹھیک۔ نہ، نہ۔ تجھے تو چڑ ہے، تجھے تو چڑ ہے تبرک سے منکر حیدر۔ مہربانی کرو، جلدی جلدی مہربانی کرو، مومن عطا فرمائے۔ ماشاءاللہ۔ وہ گھر جو بنایا تھا علی کے شیعوں نے، تجھے وہاں نہ بلایا تو میں خدا ہی نہیں۔ علی کے شیعوں سے، علی کے شیعوں سے مشق شدہ پانی، تجھے بال بال کر پلایا تو میں خدا ہی نہیں۔ ایک بار حج تو کر، ایک بار جلدی کرو۔ تمہارے تن پر سجا کے بس ایک چادر کو، تجھے ملنگ نہ بنایا تو میں خدا ہی نہیں۔ جہاں علی کو اتارا تھا میں نے، وہاں تیرا سر نہ جھکایا تو میں خدا ہی نہیں۔ یا اجازت سے جتنا خوش تھی سڳو، اتنا ہی میں نوکری کرݨی ہے تہاݙی۔ چلو بیٹا، ٻہو، تشریف رکھو۔ ٻہو بیٹا، مہربانی، مہربانی۔ دعا کریسو سئیں، ڳل شروع کریندے ہیں۔ زمانے کوں ڳل شروع ہو ڳئی جی۔ دنیا کوں، میں ہک فرقے واسطے پڑھدا، شیعان حیدر کرار واسطے۔ اگر برادران اہل سنت جشن اچ ہن تاں انہاں کوں ثواب تھیسے، لیکن میرے نال متفق ہووݨا انہاں دا ضروری نہیں، او اپݨے علماء نال ہوون۔ میری ہوندے نال ڳل ہے جیندی چھت تے علم ہے۔ جیوو پئے۔ چونکہ علی اتنا سستا نہیں جو ہر کہیں کوں ݙیوں۔ ایݙے اوݙے ہݨ نہ ݙکھائے۔ ہݨ جو کہ عشق دی تار ہے نا، جڑی رہے۔ داد بھاویں ݙیو تے بھاویں نہ ݙیو، ݙیکھو میکوں ٻیٹھے۔ داد باقی بندہ تھوڑا ݙیندے، اندر دا لہو مجبور کریندے علی آلے کوں کہ خوش تھی علی دی ولایت تے۔ زمانے کوں، محسن بھائی دی والدہ بیمار ہن، مالک صحت عطا فرمائے۔ ساݙے بزرگ وݙے بھرا ہن سجاد سوکڑی صاحب، مالک انہیں کوں صحت عطا فرمائے۔ تساں عزاداریں کوں، میں تہاݙے سارے واسطے دعا کھڑا کرینداں۔ زمانے کوں ولایت دے معنی ہی نہیں آندے۔ اے چا گھنو جی امام بارگاہ دا، انہیں کوں ݙیو۔ ایں پاسے نہ توجہ کرو بھائی۔ بیٹا بیٹھ جا، بیٹا بیٹھ جی، بیٹا بیٹھ جا، بیٹھ جا، بس ہو گیا، اب ہو گیا۔ ہݨ ڳل شروع ہو ڳئی، ہݨ نہیں۔ زمانے کوں ولایت دے معنی نہیں آندے۔ اگر زمانے کوں ولایت دے معنی آندے ہوندے تاں ݙو وچوں ہک کم ضرور کرن ہا۔ کیڑھے؟ یا علی کوں ولی منݨا چھوڑ ݙیون ہا، تے یا وت علی کوں بھونکݨا چھوڑ ݙیون ہا۔ جیڑھا ہتھ اڄ دی رات پیا بلند ہوندے، اے ہتھ کوں حسین دی ماں کہیں دا محتاج نہ فرمیسی۔ ہتھ اچے چا کے جوان حلالی موالی حیدری۔ ہک، ݙو، بسم اللہ جی، بسم اللہ جی۔ جیوو، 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 مولا تہاکوں صحت ݙے۔ علی کوں جیڑھا ولی منیندے، وت علی اچ نقص کیویں ڳولیندیں؟ کل تے دشمن علی دی موت دا ݙینہہ ہے۔ اللہ اکبر۔ اپݨے جیڑھے شیعہ جو ساݙے دشمن ہن، ٻیا کوئی نہ سمجھے۔ اساکوں کافر، مشرک، نصیری، غالی، مرتد، یہ وہ، ماواں بھیݨاں ساݙیاں پݨ، پݨ، پݨ۔ اساں ساری رات آرام نال سمدے ہیں تے علی دا دشمن ساری رات فیس بک تے جاڳدے۔ اے ہک، ݙو، سیٹاں بدلو بھائی، جیکوں نہیں چنڳا علی لڳدا پچھوں تے مرے۔ ایویں ہاں تے نہ چڑھ پئے۔ اڄ ویسے ݙیکھو، ݙیکھو، میں ہتھ ٻدھی کھڑاں، تونسہ گھر ہے میݙا، وطن ہے میݙا، مٹی ہے میݙی، سارے میݙے سردار، جوان، بزرگان، خان، جتھ دے سادات عظام، پیر اطہر شاہ توں گھن کے آخر حلال ایں پاسے آلے مولوی صاحب توں گھن کے ٻچے جوان، اے ہتھ ٻدھی کھڑاں تیݙے سامݨے۔ اڄ نہ منہ بݨا پئیں، کل سارا ݙینہہ کھلیں ودا، بھاویں آپ توں تکلیف ہی ہووے تاں برداشت چا کریں، علی واسطے ودا کھلیں۔ کیونکہ تیݙا چھیواں مولا فرمیندے، 18 ذی الحج آلے ݙیہاڑے اللہ جہنم بجھا ݙیندے، توں کیوں منہ بݨائی ودیں؟ جیڑھا ہتھ تلے رہ ڳئے سے۔ ہک واری۔ واری ٻولو، ٻولو، سخی لال قلندر۔ شالا وسو پئے، حسین دی ماں تہاکوں محتاج نہ فرماوے۔ جھولی چا کے حسین دا چھوٹا جیہا ذاکر، مداح خوان ہاں، تہاݙے عقیدے دا چھوٹا جیہا وکیل ہاں، دعا کرا ݙیندا۔ ولایت سݨ، جے تک سݨو ٻیٹھے کھڑا، جے تک تساں خریدسو، کھلیا ہوئی ہے مارکیٹ۔ جݙاں تساں چپ کر ونڄݨی ہے، اساں دعا چا منگسوں۔ گھر دی ڳل ہے۔ اتنی توجہ کرݨی ہے میرے چندا جیڑھے جوان ٻیٹھے ہو کہ اڄ توجہ سوچے جو میرے توں کتنا کم پیا گھندے۔ اتنی کرݨی ہے، وت تیݙے دل اچ علی دی ولایت میں رکھ آوساں۔ توجہ نہ کر سڳو تاں میکوں معافی ݙیوائے۔ ولایت سئیں، ہائے ہائے۔ اے سئیں حجرے اچ ٻہہ تھیندوں کمرے اچ۔ اے ساݙا آپس دا مسئلہ ہے۔ تے کمرے اچ ٻہہ کے حل چا کریندوں۔ اے ضروری تساں سپیکریں تے اتھاں علی دی ولایت پڑھݨی ہے؟ حاضر ہے۔ لیکن ایک شرط ہے، اگر محمد علی دی ولایت دا اعلان حجرے اچ کیتے، جیو، جیو، حیدر۔ علی والے وسو پئے۔ جیو پئے میرا چندا۔ ہتھ اچے حیدری۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھو میرا محتاج ہی نہ تھی۔ خمینی صاحب، میرے جوانو، ایں پاسے نے میرے سردار۔ بسم اللہ۔ سرکار مصطفیٰ علی دی ولایت دا اعلان حجرے اچ تاں نہیں کیتا۔ بسم اللہ، بسم اللہ، مولا قبول فرماوے۔ سر چا ٻوائے، ایویں کھلو ٻیٹھے۔ ولایت پہلا لفظ پیا آہداں۔ یا علی دی ولایت دا واسطہ میرا اللہ، میکوں توفیق ݙے، میری زبان اچ تاثیر ݙے جو انہاں کوں میری ڳل سمجھ آ ونڄے۔ انہاں دے سینہ کوں کشادہ کر جو اندر علی دی ولایت رکھ آواں۔ چیلنج ہے میݙا کیمرے لائیو دے سامݨے۔ تہاݙے ایں تونسے توں گھن کے نجف اشرف تک میری کوئی عالم دین ڳل رد کرے، میں اپݨی زبان کٹ کے تہاکوں TCS کریساں، تونسے دے کتے کوں سٹ چھوڑے۔ اوں زبان کوں جعفر کیا کرݨے جیڑھی منبر آل محمد تے بکواس کرے، جھوٹ ٻولے۔ سمجھ آ ونڄے تے تھوڑے جے میں کھل پوویں۔ چیلنج ہے میݙا، ولایت بندے دا منصب نہیں، رب دا منصب ہے۔ ہاں، تونسے دی مٹی کوں محسن خان سلام ہے۔ انہیں جوانیں کوں سلام ہے جیڑھی اوکھی ڳل تے ٻول پئے۔ جیڑھے پچھلے سردار ٻیٹھے تساں جیوو پئے۔ ولایت بندے دا منصب نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ میرا دل آہدا اڄ تاں اݙ ونڄوں۔ مولا دی قسم ہے یار، علی ہے۔ میرے ونڄݨ توں بعد چوں چوں نہیں کرݨی۔ میں کھڑا اتھے ہی پچھݨے۔ ابھی میں ٹر ونڄاں تے پچھے توں اڳے کافر ہا تے مشرک ہا تے نصیری ہا تے غالی ہا۔ کٹھے چا ݙے یار۔ ہائے ہائے۔ اتھائیں کھڑا۔ ہک واری پچھ، ݙو واری پچھ، سہ بار پچھ، بار بار پچھ۔ پچھݨا تیݙا حق ہے، علی تے شک کرݨا تیݙا حق نہیں۔ تے اڳلا محلہ اٹھاؤ یار اتھوں۔ اے ٻچے کوں ٻلھا ݙتے نے یار، چھوٹے چھوٹے ٻال ٻیٹھے ہلے نے۔ چلو چیلنج ہے میݙا محسن خان۔ اے نہ، ہے، ہتھ اتھائیں رکھائے، اتھائیں رکھائے، اتھائیں رکھائے۔ اے ہک، ݙو، ترائے، چار، پنج، ست، اٹھ، 10 ٻچے ٻیٹھن چھوٹے چھوٹے، میݙا کل ہن، میݙا مستقبل ہن۔ ٻچے ہن سارے، انہاں واسطے دعا کھڑا کریندا، علی دی ولایت واسطے خوش تھئے ٻیٹھن۔ وت 73 فرقے دے علماء کوں میں کھڑا آہداں، ونڄ 73 فرقے دے علماء کٹھے کر آ۔ ایں ٻچے تے نہ کوئی نماز واجب ہے، نہ روزہ واجب ہے، نہ حج واجب ہے، اللہ دی کوئی عبادت ٻچے تے واجب نہیں۔ اوں سن کوں پہنچسے تے وت نماز واجب، وت روزہ واجب، وت اگر حج واجب۔ میکوں عباس دے علم دی قسم، جس ٻچے تے اللہ دی عبادت واجب نہیں، علی ہݨ واجب ہے۔ جیوو! جیوو! حیدر! سبحان اللہ۔ ایں پاسے آلے راضی ٻیٹھے ہو سئیں؟ مہربانی، مہربانی، مہربانی۔ ولایت۔ آئے ہݨ تساں آکھیا جو ہے، آ وݙی ہی ایسا ہے، دن ہی علی دا ہے، ٻئے کہیں دا ہے ہی نہیں۔ تہاکوں مولا صحت ݙیوے، ایں پاسے آلے جوان، میں نوکر سئیں، دعا کھڑا ݙیندا تہاکوں سارے کوں، بانیان قذر خان۔ ولایت بندے دا منصب نہیں، رب دا منصب ہے۔ اوں خود آکھے، انما ولیکم اللہ، میں ولی ہاں تہاݙا اللہ۔ پھس ڳئے ہݨ، اڳوں ٻیٹھے ہو، ہݨ پھس ڳئے ہو، ہݨ وے کھلو ٻیٹھے۔ اللہ پیا آہدے میں تہاݙا ولی ہاں، میݙا رسول تہاݙا ولی ہے، تے انگوٹھی آلا ہی تہاݙا ولی ہے۔ اڄ تونسہ نہیں پیا لڳدا، میکوں لڳدا میں کراچی آ ڳیا۔ غازی دی قسم ہے، جتنی مودت تہاݙے چہرے توں نظر پئی آندی ہے۔ اڄ کوئی خاص کرم ٻیٹھی فرمیندن جناب سیدہ۔ بسم اللہ۔ چونکہ دل، یا علی، یا علی۔ پہلا ولی اللہ، ݙوجھا ولی رسول، تریجھا ولی انگوٹھی آلا۔ اہل سنت علماء لکھے تے شیعہ اتنے لکھے بھئی تہاݙا امام بارگاہ سجادیہ بھریج سڳدے کتابیں نال۔ بھئی او جیڑھا انگوٹھی آلا ولی ہے، او علی ہے۔ سبحان اللہ۔ پہلا ولی اللہ ہے، او نظر نہیں آندا۔ کیا بات ہے یار، بہت اچھا لگا ہے، آپ مجھ سے بہت اچھے لگے جو سب سے پہلے بولے ہیں۔ اللہ نظر نہیں آندا سئیں۔ اچھا، میں چار پنج سوال کرنے ن، اے ٻال ہی جواب ٻیٹھا ݙیسے، اتنے سوکھے نے۔ بسم اللہ، بسم اللہ۔ اس توں بڑا تحفہ کیڑھے سے؟ اے زر دقیق ہے۔ اے حضرت علامہ سید شہاب الدین مرعشی، انہاں وصیت کیتی اپݨے پتریں کوں کہ جݙاں میں دنیا توں رخصت تھیواں، میں موت آوے، تے میݙے منہ وچ نا زرد عقیق رکھائے۔ او بیٹیاں پچھیا کہ قبلہ، زرد عقیق دی کیا وجہ ہے؟ انہاں فرمایا، جݙاں فرشتے میݙے توں پچھسن، من امامک، تیݙا امام کون ہے؟ تے میݙے ٻولݨ توں پہلے اے زرد عقیق ٻولیسن۔ ہتھ اچے ہے۔ تہاکوں واہ واہ ہے۔ اس موسم وچ، اس گرمی وچ تساں علی دی خوشی وچ ٻیٹھے ہو۔ او ݙیہدا نہیں پیا اللہ وی، اللہ دا پاک رسول ہی، سئیݨ بتول ہی پئے ݙیہدن۔ مہربانی سئیں، خمینی صاحب، مولا تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ پہلا ولی اللہ ہے۔ میں چند سوال کرنے، ٻال کوں سمجھ آوسے۔ الیوے سہی، چپ نہ کرائے۔ اللہ ݙٹھے تساں؟ سبحان اللہ، نہیں۔ اللہ نال کݙی لمس کیتا ہووے؟ نہیں۔ خوشبو سنگھی ہووے؟ نہیں۔ ذائقہ چکھیا ہووے؟ تساں پچھدے کیوں ہو؟ نہیں۔ ٹھیک ہے نا سئیں؟ 5 5، 10 10 لکھ روپیہ بھر کے بندہ اللہ دے گھر ویندے، لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک دے صداواں ݙیندوں، آوازاں ݙیندوں۔ کݙاں اللہ دے گھروں آواز آئی ہے جو بندہ میں تیری حاضری قبول کیتی ہے؟ نہیں نا۔ تساں آپ سارے سوالیں دے جواب نہیں اچ ݙتن۔ ݙٹھا نہیں، ذائقہ نہیں، لمس نہیں، خوشبو نہیں، آواز نہیں۔ منیندے کیوں ہو؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیڑھا سوال تے خوش تھی ڳئے، اوکوں میں قبر تک آکھساں واہ واہ۔ بھئی جناب، سارے مسلمان تے سوال کرو نا، تو او ایویں آکھسن بھئی نہیں، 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 نہیں۔ منیندے کیوں ہو؟ اتھاں اگر میں بانی ہوندا تاں جملہ پڑھے کوئی ٻیا تے میں تاں سݨدا ٻیٹھا ہواں۔ میں داد ہی ݙیواں تے مونڈھے دی چاواں تے بھڄ ونڄاں بھئی جشن ہو ڳئے۔ غدیر بند پئی تھیندی ہے۔ تساں اللہ ݙٹھا نہیں، ذائقہ نہیں، لمس نہیں، خوشبو نہیں، آواز نہیں، منیندے کیوں ہو؟ 73 فرقے دے بندے آہدن، ساݙے کول معیار حسین دا نانا، ساکوں سرکار مصطفیٰ فرمایا ہا جو اللہ ہے۔ او سچا اتنا ہے سردار کہ اساں بغیر ݙٹھے محمد دے صرف آکھݨ تے منیندے اللہ کوں، تے وت جعفر جتوئی کوں کافر، مشرک، نصیری، غالی آکھݨ نال تیݙی شوگر ٹھیک رہندی ہے۔ سویرے اٹھ کے شوگر چیک نہ کیتی کر، میکوں ہی کافر چا آکھیا کر، میکوں تاں شکوہ ہی ہوئے۔ جس محمد دے صرف آکھݨ تے توں بن ݙٹھے اللہ کوں منی ودیں، اوں محمد محمد دے آوݨ تے علی کوں کیوں چھوڑ؟ جیو! جیو! جیندی چھت علم ہے ہتھ چاوے، حیدر! حیدر! نوکر ہے۔ حضرت مولانا آپ کو مولا عزت دے، مولا آپ کو صحت دے۔ بولو، بولو، ذخیرہ آل قلندر۔ اے چا کے نہیں آئے۔ تک۔ وقت میرے قبضے چ نہیں، تہاݙے 35 منٹ بچ ڳئے 60 منٹیں چوں۔ اے واجب ہن۔ نافلہ ہی پڑھیندی ہے۔ جے تساں پڑھویسو تے پڑھسوں، جے نہ تے بس جناب دعا چا منگسوں۔ اڄݨ تاں شروع نہیں سے کر سڳے۔ اے تاں پنج 10 ݙیہاڑے کھڑے رہوں۔ علی دی ولایت او سمندر ہے جیندا کنارہ ہی کوئی نہیں۔ اڄ غدیر دی رات ہے، امیر المومنین دی ولایت دی اعلان دی رات ہے۔ من کنت مولاه فهذا علی مولاه دی آواز اور صدا دی رات ہے۔ یونیورسل خطاب ہے حسین دے نانے دا۔ یونیورسل خطاب۔ ہائے، ہائے، ہائے۔ یونیورسل، ہاں، thank you جانو، thank you, thank you میرے جو بچے چھوٹے چھوٹے ہتھ چائی ٻیٹھے جوان۔ ہتھ اچے، حیدری۔ فوٹو بنانے ہیں، جو ہاتھ نہ اٹھائے وہ مجھے دینے ہیں، میں قبر میں لے جاؤں گا، علی کو دکھاؤں گا کہ مولا تیری ولایت کی رات تھی اور لوگوں کے ہاتھ ہی بلند نہ ہوئے۔ بزرگاں دا ٻہݨا معجزہ ہے، جوان جوانی توں فائدہ گھنائے۔ ولایت امیر المومنین دی اعلان دی رات ہے، تکمیل اسلام دی رات ہے، نعمتاں دے مکمل ہووݨ دی رات ہے، خوشی تے خوشی تے خوشی دی رات ہے، بلکہ جیڑھی خوشی ہے نا، اوندی وی خوشی دی رات ہے۔ جھولی چائی کھڑا میں حیدری ہی آ۔ میں اڄ تونسے دے علی آلے کولوں، تونسے دے مولا دے منݨ آلے کولوں، سادات مومنین، عزادار، ماتمی، حلالی موالے دے کولوں، اپݨے وݙے کولوں، نکے ٻچے کولوں، ماواں بھیݨاں دھیاں کولوں دعا دی خیرات منگدا کھڑا۔ تے ویسے اگر توں اٹھی کے اڳلے سال تک علی کوں سجدے کریں، میں تیکوں تحفہ پیا ݙیندا خوشی دی رات اچ، ایہو قبول کریں۔ کائنات دے گناہ کر کے اگر بندہ مر ونڄے، او معاف کر ݙیسے، بس ہک علی کوں بھونک کے نہ مریں۔ اڄݨ ہتھ تلے نہ کرے، ٻیٹھو، ٻیٹھو۔ ہتھ تلے نہ کرے، ڳل دے کے، بس ہک علی کوں بھونک کے نہ مریں۔ ہتھ تلے نہ کر ڈالا، علی کوں چھوڑ کے نہ مریں۔ کیوں؟ کیوں؟ اللہ علی دے دشمن تے اتنا غضبناک ہے، اوں اعلان کیتے، میں کتے کوں جنت ݙیساں، علی دے دشمن کوں۔ تھک ڳئے۔ گرمی ہے نا سائیں، حبس دا موسم ہے۔ پہلا ولی اللہ ہے، او نظر نہیں آندا۔ ساہ گھنو، پھیپھڑے کوں دم ݙیو۔ پھیپھڑا ٹھیک ہووے تے بندہ الیندے، پھیپھڑا نہ ہووے تے حیدری۔ اور پھیپھڑا ٹھیک ہووے تے کرونا نہیں تھیندا۔ اور علی علی کرݨ نال پھیپھڑا ٹھیک رہندے۔ اے جو ذاکر بیچارے اتھاں سر رکھی کھڑے ہوندے ہن، اے تے کݙاں دے مر ونڄوں اساں۔ چونکہ حسین تے علی دا ذکر ہے، پھیپھڑا ٹھیک رہندے۔ تہاکوں سلام ہے، تہاݙے عقیدے کوں سلام ہے، تہاکوں عید دا ہی سلام ہے، تہاکوں مصطفیٰ دعا ٻیٹھا ݙیندا ہوسے اڄ۔ ایویں نہ سے۔ پہلا ولی اللہ ہے، اللہ نظر نہیں آندا۔ ݙوجھا ولی رسول ہے، تریجھا ولی علی ہے۔ ہݨ ڳل ہے۔ ونڄݨ، ونڄݨ، ونڄݨ بچے۔ جیڑھا پہلا ولی ہے، اگر تونسہ قیمت ݙیوے تے نوکر ہاں۔ او کیا آہدے اپݨے بارے چ؟ جیڑھا پہلا ولی اللہ۔ اوں آکھے، کنت کنزا مخفیا۔ میں چھپا ہوا خزانہ تھا۔ کیا بات ہے یار، تھکو نہیں، خدا دا واسطہ نہیں، میں تھک ویساں۔ او آہدے میں چھپا ہوا خزانہ تھا۔ میں چھپا ہوا خزانہ تھا۔ تو پہلا ولی کنت دی مسند تے وے۔ اشتہار چھپاوݨا سوکھا ہے تے اوں کندھ تے لاوݨا وی سوکھا ہے، او پڑھݨا تے سݨݨا اوکھا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا ولی اللہ ہے، او کنت دی مسند تے نا، کنت کنزا مخفیا، ایسا ہے نا؟ ݙوجھے ولی ہن میرے سردار مصطفیٰ، انہاں کیا فرمائے؟ او فرمیندن، کنت نبیا وآدم بین الماء والطین۔ یار تونسے دی کیا بات ہے، یار تونسے دی درشا کیا بات ہے کہ نہ میرا اشارہ سمجھے، اے جوان ٻول پئے میرے سامݨے۔ ݙوجھا ولی مصطفیٰ ہے، تھک ڳئے ہو؟ انہاں آکھیا، کنت نبیا وآدم بین الماء والطین، میں اس وقت نبی تھا جب آدم مٹی اور پانی کے درمیان تھا۔ کیا مطلب؟ نہ آدم مٹی اچ ہا، نہ پاݨی اچ ہا۔ میں داد واسطے آکھاں تاں میں بی بی the مجرم، میکوں حسین دے تعزیے دی قسم، میکوں اڄ دی رات دی عزت دی قسم، عباس دے علم تے میرے ہتھ سمجھیں، حسین دی شبیہ قبر تے باوضو ہتھ ہے۔ میں داد واسطے نہیں پیا آہدا تے نہ انہاں ݙیوݨی ہے۔ میں اوں مخدومہ دی بارگاہ جملہ ہدیہ کریندا تاکہ تہاݙی دعا ہی قبول ہو ونڄے تے میری دعا ہی قبول ہووے۔ رسول فرمیندن، میں اس وقت نبی تھا جب آدم تھا ہی نہیں۔ یا محمد دا کلمہ چھوڑو یا ایں گھر دی عزت کرݨا سکھو۔ جیڑھا آدم توں پہلے نبی ہا، او آدم دی اولاد تے نہیں نا؟ جیڑھے پہنچ ڳئے تہاݙی مہربانی ہے، باقی جملہ ہدیہ سیدہ دی بارگاہ اچ۔ ہتھ اچے، حیدری۔ بیٹھ کے، بیٹھ کے، بیٹھ کے، بیٹھ کے سݨدے رہو۔ وت اٹھسو، وت ٻہسو، تھک ویسو۔ چوکھی دیر اٹھ اٹھ کے داد ݙیسوں۔ ایں پاسے آلے تھک ڳئے میرے، جݙݨ زنا میکوں سݙے۔ سبحان اللہ۔ مولا ہمیشہ فٹ رکھے۔ پاک سیدہ ہمیشہ۔ آؤ مظہر بھائی آؤ۔ جے آ سکدے ہو تو، گرمی تو اتھے ہی ٹھیک ہو۔ اتھاں پھس ویسو۔ اچھا آؤ۔ پہلا ولی اللہ ہے۔ سائیں، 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 میرا چندہ، میرا بیٹا، میں آپ کے لیے پڑھ رہا ہوں۔ او آہدے کنت، کنت دی کرسی تے نا، او بے بدن ذات، اللہ جسم تاں نہیں رکھدا۔ او اپݨا جسم علی کوں چا ݙتے۔ وجہ اللہ علی، عین اللہ علی، جنب اللہ علی، قلب اللہ علی، نفس اللہ علی۔ میری عادت ہے، پچھلے ناراض نہ تھیوے، میں اڳلے دے سر روندا۔ پچھلوں میکوں سردار کرام ٻیٹھے، مہربانی کریندے ٻیٹھے۔ پہلا ولی اللہ ہے، او تے میں کنت دی کرسی تے۔ ݙوجھے ولی مصطفیٰ، انہاں فرمایا، کنت نبیا وآدم بین الماء والطین، میں اس وقت نبی تھا جب آدم نہیں تھا، تو محمد ہی کنت دی کرسی تے۔ ہائے ہائے۔ تریجھا ولی اے انگوٹھی آلا، تہاݙا تے میݙا مرشد علی۔ علی کیا فرمیندن؟ علی فرمیندن، کنت ولیا وآدم بین الماء والطین۔ جب سرکار آپ نبی تھے، وہ چھپا ہوا خزانہ تھا، اس وقت میں علی ولی تھا۔ خدا دی قسم، مل پا ݙتے تہاݙے محلے نے، تہاݙے شہر نے مل پا ݙتے، سائیں نوکر ہاں۔ ہتھ اچے، حیدری۔ ڳل اڄݨ اڳوں میں جے مہربانی چا فرماؤ، بیٹا آپ بھی مسکراتے رہے میرے چندا، داد نہ ݙے، شرمیلے جوان نہیں ہوندن۔ شرمیلا جوان سارا ݙینہہ گھر اچ بکھا مردے، شرم توں روٹی نہیں منگدا۔ اللہ۔ جوانی مچھیں دا ناں نہیں، علی دی ولایت دا ناں ہے۔ چونکہ علی خود مرد ہے۔ بھل ڳئی ہے ڳالھ تہاکوں؟ خیبر دے میدان وچ سرکار مصطفیٰ فرمایا کہ کل علم مرد کوں ݙیساں۔ اور حضرت جبریل نے قصیدہ پڑھیا علی دا خیبر دے میدان وچ، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ جبریل آکھیا کوئی مرد نہیں، بس علی مرد ہے۔ چہرے دی زیارت تے کروں چا، جیڑھے کھلدے ٻیٹھے انہاں دے چہرے کوں ݙیکھوں چا نا سئیں۔ مرد علی۔ اے خیبر دے میدان وچ جبریل قصیدہ پڑھیا۔ میں جݙاں ہی مجلس پڑھی ہے، سر میں ہتھ تے رکھی کھڑا ہوناں۔ ہاں، ہاں، میکوں پتہ ہے۔ نہ ہی ہوون تاں ہی خیر ہے۔ علی ہے ہی حق دا ولی، اے تاں سارے حلالی ہن۔ او میں جملہ آہدا ہوندا نا بھئی او جیڑھی پھکی ہے، کھاوݨی تے نہیں پوندی بھئی علی پچ ونڄے۔ او ہک جگہ تے مجلس پڑھاں تے ہک مومن اٹھی کھڑن بزرگ، او کہسی او جیڑھی پھکی تساں آہدے نا بھئی کھاوݨی پوندی ہے، او پھکی اماں دے کول ہے۔ ہائے، ہائے، ہائے۔ منہ نہ وٹا ٻوے۔ او اڄ ݙینہہ ساݙے، جس ݙینہہ واسطے اساں اپݨے آپ کوں، انہاں آکھے کافر ہیں تے اساں آکھے ٹھیک ہے۔ بھراویں آکھے مشرک ہیں، اساں آکھے ٹھیک ہے۔ کیوں ٹھیک ہے؟ اگر قیمت مل ڳئی پوری تاں وت پڑھسوں ہیں جملے تے، نہ ملی تاں وت دعا چا منگسوں، وت زندگی باقی تاں ملاقات کریسوں، پورا خمسہ ہی پڑھݨے تہاݙے کول۔ اڄ خوشی دی رات ہے، اڄ جسم میں جتنی طاقت اکٹھی کر ٻوائے۔ اے سئیں مشرک ہن، اے کافر ہن، اے مرتد ہن، اے غالی ہن، اے نصیری ہن۔ جمعے دے خطبے ساکوں ساݙے مولویاں آکھے انہاں دیاں بیویاں انہاں تے حرام ہن، انہاں دی جائیداد ونڈ چھوڑو۔ ہائے، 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 ہائے۔ سئیں تساں دعا تاں کرو ٻیٹھے، سامݨے میرے وݙے ٻیٹھے۔ سئیں اے مشرک ہن، اے غالی ہن، اے مرتد ہن، اسلام توں خارج ہن۔ انہاں دا جائیداد ونڈ چھوڑو۔ انہاں کوں مسلماناں دے قبرستان دفن نہ تھیوݨ ݙیوائے۔ اے غالی ہن۔ سارے مولوی کھڑے آکھن۔ او ساکوں ویڈیو بھیڄے نے۔ مونجھے تھی ڳیوسے۔ یار، اے کیا بݨ ڳئے؟ او بیگم ہی آکھے بھئی، اے کیا مطلب ہے؟ علامہ صاحب کھڑے آہدن، میں تیݙے تے حرام ہاں۔ ہیں کشمکش اچ ݙینہہ گزر ڳیا، رات آئی، میں کتاب ٻیٹھا پڑھاں تے میں آکھیا، واہ واہ۔ او گھر والے کٹھے تھی ڳئے، میں سارا ݙینہہ مونجھا رہی تے ہݨ کہیں واہ واہ۔ او میں آکھیا، واقعہ سامݨے آ ڳئے۔ غازی دی قسم ہے، کیا کمال ہے۔ علی علی ہے نا۔ ابن زیاد حرامی دے دربار اچ جݙاں حضرت مختار ثقفی کوں پیش کیتا نے، زنجیر، رسیاں، ٻیڑیاں، کڑیاں، طوق، مختار ہے۔ ابن زیاد منبر تخت تے ٻیٹھے۔ او حرامی تخت دے نشے اچ مختار کوں ݙیکھ کے آہدے، توں علی کوں منیندیں؟ توں غالی ہیں، توں مشرک ہیں، توں مرتد ہیں، توں اسلام توں خارج ہیں۔ او طعنے ݙیوݨے شروع کیتے۔ حضرت مختار کھلݨ پئے ڳئے۔ ابن زیاد آہدے، تساں علی آلیں کوں ہے کیا؟ اے تاں میݙا اپݨا وطن ہے یار، اساں اتھاں کھیݙدے تے پلدے رہے ہیں یار۔ تساں علی آلیں کوں، میں جھولی چائی کھڑا، وعدہ کیتے، تساں وعدہ نبھیوے سہی۔ تساں علی آلیں کوں ہے کیا؟ بھی اسے کہ مختار آکھے بھئی کیا ہے؟ انہاں آکھے میں تیکوں طعنے کھڑا ٻیٹھا ݙیندا تے توں کھلݨ لڳ ڳئیں۔ مختار ثقفی ابن زیاد کوں ݙیکھ کے آہدن، میں تیرے کتے دے طعنے دی وجہ توں نہیں کھلیا، جݙاں تیں طعنہ ݙتے میکوں علی دا فرمان یاد آئے۔ علی فرماندے ہن بھئی جب تک لوگ تمہیں میرے عشق میں کافر نہ کہیں، تمہارا ایمان پورا نہیں۔ جیو! جیو علی والو! بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیڑھا ہتھ چا سڳدے ہک واری اچے حیدری۔ بھائی جان، تساں ماشاءاللہ، تہاݙا مولا ماشاءاللہ، میرے مولا دے منݨ والے سبحان اللہ، تہاݙے عقیدے کوں واہ واہ، تہاݙے مولا کوں واہ واہ، تہاݙے مذہب کوں واہ واہ، تہاݙی عزت کوں واہ واہ، اس اماں کوں واہ واہ جس لوریاں ساکوں سݨائن، جیں ساݙے حق اچ خیانت نہیں کیتی۔ ہاں، سلام تو ماں کو ہے نا بیٹا۔ پہلا ولی، بسم اللہ، پہلا ولی اللہ ہے، ݙوجھا ولی رسول ہے، تریجھا ولی علی ہے۔ مذاق ہے؟ پاگل ہے؟ شکل تے لکھیا کھڑے اسے کملے ہیں۔ لکیر دا فقیر سمجھیے؟ اساں ہک لکیر دا فقیر ہیں۔ او جیڑھی کعبے دی دیوار اچ ہے۔ اے تاں نہیں ونڄݨ ݙیندے۔ میں تاں اتھائیں۔ اے انہاں دی محبت اتنی ہے۔ تھک ڳئے ہو سی قبلہ؟ ہائے، ہائے، ہائے۔ پہلا ولی اللہ ہے، او نظر نہیں آندا۔ اللہ ݙٹھے وے؟ تساں تے میں کیا ہیں؟ میں حضرت آدم علیہ السلام دے دروازے تے میں ڈٹھاں۔ میں کہیا سی، پہلے پہلے بشارو تساں خلیفۃ اللہ، اللہ دا خلیفہ بݨ کے زمین تے آئیں۔ نہ کرائے سائیں؟ اللہ مناوݨ آئیں ساݙے توں، اونکوں ݙٹھا ہئی؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیکوں ہن سوہرے پیارے۔ سوہرے بچا، علی دی جان چھوڑ۔ جیکوں دکان پیاری ہے، دکان بچا، علی چھوڑ۔ آہدے نہیں، تیکوں دکان ہی کھول ݙیسوں، تیݙا خرچہ کرایہ ہی بھریسوں۔ جعفر جتوئی کوں نہ سݨیا کر۔ دکان شکان بچا بھئی، میں تاں کہیں کوں کجھ نہیں آہدا۔ تساں سارے میرے اپݨے ٻیٹھے ہو۔ سر، منٹ ہک وݙا ہوندے، 30 سیکنڈ، 60 سیکنڈ ہن۔ 2.5 منٹ، 3 منٹ دی داد ہے کراچی، ہیں ہک جملے تے، جملہ نہیں، لفظ ہے۔ حضرت آدم علیہ السلام دے میں کہ سرکار تساں اللہ ݙٹھا ہے؟ انہیں کہ نہیں۔ تو پھر حضرت آدم کہتے ہیں، میں نے دیکھا نہیں، کسی سے سنا ہے۔ ہائے ہائے ہائے۔ تونسے دی مٹی کوں میرا سلام ہے، اس عقیدے کوں میرے جوانوں میرا سلام ہے۔ مولا صحت ݙیوے، مولا عزت ݙیوے۔ حضرت آدم دا دور گزرے، جناب نوح آئے۔ او کشتی اچ کھڑے ہن تے کشتی بھنور اچ پھسی ہے۔ پھسی ہے تے نوح دعا دے ہتھ چاتن۔ او آکھے، رب انی مغلوب فانتصر۔ پروردگار، اے ٻݙدی پئی ہے، مدد کر۔ میݙی روح حضرت نوح دی قدماں تے ڈٹھی ہے۔ میں کہسی جیندے کولوں مدد منگدے کھڑو، او ہے؟ فرمیندن ہے۔ اوندے ہووݨ تے دلیل جو او ہے۔ انہیں کہ زمین، اسمان، ہوا، فضا، خلا، چاند، ستارے، جنت، کوثر، تسنیم، سلسبیل، موت، حیات، جزا، سزا، فرشتے، غلمان، حوراں، سرادقات، حجابات، لوح، قلم، کرسی، اے کائنات دلیل ہے جو او ہے۔ بسم اللہ۔ حضرت نوح دا زمانہ گزرے، ہک ٻئے نبی آئے۔ او جھولے چ ٻیٹھے ہن تے اڳ آلے پاسے پیا ویندا جھولا۔ حضرت ابراہیم علیہ السلام۔ میں کہسی تساں تاں خلیل ہو اللہ دے، امام وی ہو، رسول وی ہو، نبی وی ہو، اللہ تہاکوں خلت ݙتی ہے۔ تہاݙے شجرے چ اللہ 4000 توں زیادہ نبی رکھے نے۔ اللہ ݙٹھے وے؟ انہیں کہ نہیں۔ سئیں اوندے ہووݨ تے دلیل۔ انہاں وی آکھیا جے کائنات جو چلدی پئی ہے، اے دلیل ہے جو ہے۔ بسم اللہ۔ موسیٰ آئے۔ او رستے ودے بݨیندے ہن پاݨی تے۔ کمال ہے۔ میں کہسی اللہ ہے؟ انہیں کہ بے شک ہے۔ دلیل۔ ہائے ہائے۔ انہیں کہی کائنات دلیل ہے جو ہے۔ حضرت موسیٰ دا زمانہ گزرے، عیسیٰ آئے۔ حیات ٻدھی کھڑا سئیں۔ میں کہسی تساں تاں لوگیں کوں بھول پئے ڳئے بھئی توں اللہ دا بیٹا ہے۔ اللہ ہے؟ فرمائے نے بے شک ہے۔ دلیل؟ انہیں کہ اے کائنات دے جیڑھے نبضاں پئے چلدن، اے دلیل ہے جو ہے۔ کوڑے تے اللہ دی لعنت ہے، باقی جیڑھا شک کرے او ڄاݨے تے حسین دی پاک اماں ڄاݨے۔ میکوں حسین دی عزت دی قسم، اڄ دی رات دی قسم، ملک عراق، شہر کوفہ، مسجد اعظم، منبر ابیض، منبر تے تہاݙے تے میݙے مرشد علی ٻیٹھے ہن۔ علی خطبہ توحید ٻیٹھے ݙیندے ہن جو میݙا اللہ ایں ہے، میݙا اللہ اے ہے، میݙا اللہ اے ہے، میݙا اللہ ایسا ہے، میݙا اللہ ایسا ہے۔ یعلم یمانی مسجد اٹھی کھڑے درمیان اچ ہتھ ٻدھ کے آہدے، یا علی اللہ ہے؟ فرمیندن بے شک ہے۔ مولا اوندے ہووݨ تے دلیل۔ علی آکھے میں جو ہاں۔ میں صدقے تھیواں جیڑھے ایݙی مشکل ڳل تے محسن بھائی ٻولے۔ جیندی چھاتی آلا میں اچا ٻولے حیدری۔ جیوو، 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 جیوو۔ پہلا۔ تہاݙی کیا بات ہے؟ چلو ویندے ویندے میں اپݨے نمک چٹیندو، میں علی دا۔ بسم اللہ۔ الہی آمین۔ ہݨ ٹھیک رہے ہو؟ ہائے، مہربانی۔ ہائے، ہائے، ہائے۔ اے اعلان پیا تھیندا نا، بھئی ہݨ مولوی صاحب اعلان کرائے، خمینی صاحب اعلان کرائے، بھئی کل نماز غدیر پڑھیسی سجاد خان۔ تساں سارے پڑھݨی تے ہے۔ ویسو، اے ہتھ ٻدھی کھڑا۔ چلو، کل آلی نماز ہے تے علی دا ناں چاویں چا۔ ہک، ݙو، ترے۔ جیندی چھت تے علم ہے میرے مرشد عباس علیہ السلام۔ کل تاں ݙینہہ علی دا ہے، حیدری۔ اور ہتھ ٻدھی کھڑا۔ غریب توں غریب بندہ ہووے، مر ونڄے، ہتھ نہیں ٻدھدا۔ میں سلطان کربلا دا نوکر ہاں۔ ہتھ ٻدھی کھڑا بیٹا، آ تہاݙے سامݨے وی، ماواں بھیݨاں دے سامݨے ہی، تہاݙے سامݨے، تہاݙے سامݨے، سارے دے سامݨے۔ اگر توں شیعہ ہو کے وی علی دی ولایت تے اقرار توں بغیر نماز پڑھدیں، تو اس توں بہتر ہے نماز پڑھے نہ کر۔ چونکہ بے نماز دی شفاعت ہے، علی دے دشمن دی شفاعت کائنی۔ نگر نگر، گلی گلی۔ علی۔ علی کا طرز زندگی۔ نعرۂ حیدری۔ ٹائم ہی مک ڳیا مرشد، گھنٹہ تھیوݨ والا ہی۔ ہݨ لہہ ڳئی اسی۔ علی کی بیعت نماز کرتی ہے۔ علی ولی کی بیعت نماز کرتی ہے۔ میرے پیر علی کی نکھت نماز کرتی ہے۔ بغض رکھ کے پڑھتا ہے جو نماز، اس نمازی کی شکل پہ نماز لعنت۔ اچھا، نماز دی لعنت کر ݙیندی ہوسی تے اے ہے ڳل چھوٹی۔ حضرت علامہ حافظ رجب البرسی تیرے مذہب شیعہ دا 7، 8، 10، 20، 25، 30 آسمان ہی ہووے نا تاں وݙا ناں ہے۔ انہاں دی کتاب ہے مشارق انوار الیقین فی فضائل امیر المومنین، جیڑھی تہاݙے مذہب دے عالم نے ڳل لکھی ہے، میری پتہ ہوندا نا، میں زندگی رجب البرسی دی قبر تے گزار چھوڑاں۔ مجاوری کریندا رہاں تے آکھدا رہاں، قبلہ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او آہدن بھئی علی دی ولایت دا منکر، شیعان حیدر کرار دی ڳل ہے، باقی کہیں فرقے دی ڳل نہیں۔ علی دی ولایت دا منکر وضو شضو کر کے، چمک چمک کے، خوشبو ششبو لا کے، تیل شیل لا کے، تسبیح ہتھ اچ چا کے، سامݨے سجدے گاہ رکھ کے، شرم نہیں آندی؟ ہائے، ہائے، ہائے۔ کاش میں مظہر خان، مظہر بھائی مخدوم صاحب، میں سݨدا ٻیٹھا ہواں۔ اے ہݨ تھک ڳئے نے، دی ہمت ہے، گرمی دا موسم ہے، حبس ہے، تہاکوں میں نوکر سلام کھڑا کریندا۔ سجدے گاہ سامݨے رکھی کھڑے، وضو کیتی کھڑے، وضو علی دے طریقے تے کیتس۔ مسح علی دے طریقے تے کیتس۔ ہتھ ہی چھوڑی کھڑے۔ یا میں نہیں تے یا وت تساں ڳیو وے۔ علامہ رجب حافظ البرسی آہدے، جݙاں منکر ولایت علی مصلے تے کھڑا ہو کے کعبے آلے پاسے منہ کر کے نماز شروع کریندے تے آہدے، اللہ اکبر، اللہ اتوں آہدے، لکھ لعنت بیش۔ جیڑھا تھک ڳئے اوندی چھٹی ہے، باقیاں دے ہتھ اچے، حیدری۔ وسو پئے علی آلیو، مولا تہاݙی حفاظت کرے سید۔ تساں مشن ولایت علی پئے چلیندے ہو۔ اے چھوٹی ڳل نہیں۔ بس، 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 ہکو نعرہ چا مارو۔ اچھا، اچھا۔ یا۔ ساہ کڈھو، ساہ کڈھو، ساہ کڈھو۔ گرمیاں دی مجلس ہووے نا تے او وی منگوایا کرو ذرا۔ او کریندے ہوا پاݨی شاݨی سے دے۔ ہاں، شاور والا، او وی ہک مومن وچ پھرے ودا۔ مومن دے دل راضی رہن نا سئیں۔ گرمی ہے، دل بند ہوندے۔ اے۔ ہائے ہائے ہائے۔ الٰہی آمین، الٰہی آمین۔ مخدوم اظہر سئیں ٻیٹھے آہدے ہن بھئی دعا کرو، حیدری یا علی۔ اتھاں چلر لیسوں تاکہ مومن ٹھنڈک وچ ٻیٹھے رہن۔ الٰہی آمین، الٰہی آمین۔ سارے چا آکھو۔ تہاݙی محنت نال، تہاݙی مدد نال ہووݨے سئیں۔ اے عام اعلان ہے۔ اے سی چلدے پئے سئیں، اے سی۔ ݙیکھو، ݙیکھو، مزہ ہی گرمیاں چ علی دی جشن پڑھݨ دا۔ اتھاں کیڑھی رسول ٹینٹ لائے ہن؟ ہک، ݙو۔ اگر جوان تھک گئے تو پھر ہم کدھر جائیں؟ 1,60,000 بندہ ہا غدیر دے میدان اچ۔ 1,25,000 نہیں، 60,000۔ بندے نہ گھٹا۔ اے 5، 10 منٹ برداشت کرائے، ورنہ میں بیمار ہو ونڄݨے اگر میں جملے نہ آکھاں تے۔ اوندے چوں 70,000 بندہ سئیں ایسا ہا جیڑھا سرکار دے نال مدینے توں آیا ہا مکے حج کرݨ۔ 70,000۔ 5,000 بندہ ایسا ہا جنہیں کوں رسول دوران حج حکم ݙتا ہا، تہاݙا گھر ونڄݨا حرام ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہک واری ہتھ چاؤ چا جوان مل کے، حیدری آئے۔ میݙے پگھر کوں نہ ݙکھائے، میں ٹھیک کھڑاں۔ ہیں میدان اچ آ ڳئے، غدیر والے میدان، جتھاں اڄ ݙیکھو، ݙیکھو، ہیں زمین دے وی اپݨے نصیب ہن، جتھاں علی دی ولایت دا اعلان تھئے۔ ایویں نا سئیں؟ اے اتھوں رستے نکلدن، کوئی شام والا شام، عراق والا عراق، یمن والا یمن۔ ساݙی دھرتی برصغیر دے وچ چھی بندے ہن اعلان غدیر اچ۔ اے ساݙی زمین کوں شرف حاصل ہے۔ مولا دی ولایت دی قسم سئیں، عباس دے علم دی قسم۔ بس اتھائیں سرکار پہنچن، بندے مصافحہ کیتے، قدمیں تے ہتھ لاتے نے، سئیں اجازت، بسم اللہ۔ کوئی ایݙے ٹر ڳئے، کوئی ایݙے ٹر ڳئے، کوئی پچھوں آندے پئے ہن، سرکار رک ڳئے، بھئی انہیں کوں الوداع کر گھنو۔ جبریل آ ڳئے۔ تہاݙے ٻالیں کوں آیت یاد ہے، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ ان اللہ لا یہدی القوم الکافرین۔ نہ، آیت پوری تھئی تھیندی ہے۔ اے حبیب، پہنچا او جیڑھا میں نازل کیتا ہا۔ ہݨ رسول قرآن تاں پہنچا ٻیٹھن جو نازل تھئے، نماز ݙسا ٻیٹھن، روزہ رکھا ٻیٹھن، جہاد کرا ٻیٹھن، حج کرائی آندن۔ تے اگر میرے حبیب تیں میرے کم نہ کیتا، تو تیں میری رسالت دا کوئی کم نہیں کیتا۔ واللہ یعصمک من الناس، اللہ تیکوں لوگاں دے شر توں بچیسے۔ اور اڳلی جیڑھی اتھاں مکدی پئی آیت، اتھاں خوش تھیوو۔ اللہ آہدے، ان اللہ لا یہدی القوم الکافرین، اللہ آہدے، بے شک اللہ کافروں کو ہدایت نہیں دیتا۔ اے محلہ ٹھیک ہے تے ایں محلے والے میرے کوں چھوڑ ڳئے ہو سئیں۔ حیدری آ۔ بس آیت نازل تھی، حضرت بلال کوں سرکار مصطفیٰ حکم ݙتے، بلال! جی سرکار۔ اے جیڑھے اڳوں تے ویندے پئے انہیں کوں جلدی پچھوں تے ول آؤ، جیڑھے پچھوں پئے انہیں کوں جلدی ٹرو، پہنچو۔ فیصلہ علماء کے پاس لکھا ہوا ہے، صرف سنا نہیں رہے۔ اور جب تک فیصلہ تساں نہیں سݨاوݨا، بحث تاں ہووݨی ہے۔ فیصلہ تاں سݨاؤ، یا اساں کوڑے یا او کوڑے۔ کوئی ہک کوں تاں کرو یار، جان چھٹے وچوں۔ روز کیہاں لڑائی جھڳڑا شیعہ شیعہ اچ۔ اور میں منت کھڑا کریندا علی ولی اللہ آلیں دی، علی تے پکا رہیں، کجھ نہیں تھیندا۔ ابا چھوڑیں، علی نہ چھوڑیں۔ حضرت بلال کوں آکھیا، سر، سر، بس چھڑیندا پیوں سائیں۔ داد نہ ݙیوائے، ہݨ خیر ہے۔ حضرت بلال اچی جا تے چڑھ ڳئے، سوار تھی ڳئے۔ اچی آواز نال آکھے نے، حی علی خیر العمل۔ ہاں، مہربانی سائیں۔ او عمل خیر والے پاسے۔ انہیں آکھیا، یار، اے کیڑھا عمل ہے جیڑھا ہر عمل توں خیر ہے؟ ایݙے آ ڳئے، او ہی آ ڳئے، او ہی آ ڳئے، 1,60,000 بندہ کٹھا تھی ڳیا۔ سرکار پلاݨے دا ممبر بݨائے۔ ممبر بݨے۔ چھوٹیاں چھوٹیاں جھاڑیاں ہن غدیر دے میدان وچ، جیویں ٻوٹے اڳے اݙ کھڑدے ہن، ڄم کھڑدے ہن۔ تے لوگ حج دے تھکے ہوئے ہن، انہیں جھاڑیاں تلے تھی ٻیٹھن۔ جے سائے تلے ٻیٹھے رہسوں تے خطاب بھی سݨ گھندے ہیں۔ ایں علی دا ہتھ پکڑیے سرکار، مولا دی قسم۔ ٻولݨ دا ارادہ کیتے نے، جبریل آ ڳئے، سرکار دے قدمیں ہتھ رکھے۔ ہݨ کیا ہے؟ اوں کہ سئیں اللہ پیا آہدے بھئی اعلان بعد وچ، پہلے ٹٻے سدھے کرا۔ مولا دی ولایت دی قسم۔ یار 10، 20 ݙیہاڑے غدیر پڑھوں تے نہ مکے۔ اے جیڑھے جھاڑیں تلے ٻیٹھن، اے کٹوا۔ ہاں، او کٹی، سݨو، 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 اڳوں تے نہ پڑھائے، تساں خود نہ پڑھائے، نہ پڑھائے، نہ پڑھائے، میکوں پڑھݨ ݙیوائے۔ ہاں، جھاڑیاں کٹیج ڳیاں، ٹٻے سدھے تھی ڳئے۔ چٹی والا میدان، پلاݨے دا ممبر۔ لوگیں کیا کیتے؟ جتیاں تے لتھیاں ہوئیاں نے، میں سرکار دا خطاب جتی پا کے تے نہیں سݨ سڳدے۔ لوگیں اپݨے پٹکے لاتھن۔ مولوی صاحب تھک ڳئے ہو؟ آکھسو تے ٻیٹھو نا۔ جو کوئی عشق نہیں تھکدا نا سئیں۔ ایں واسطے تہاݙی جیڑھی ناں ہے، تہاݙا عشق ہے۔ پٹکے لاتھے نے، او زمین تے رکھ، تلے ریت ہے، اتے پیر رکھ کھڑن۔ پٹکے دے اتے۔ بھئی تپش توں بچوں، ایں کھڑن۔ بھئی پیر نہ سڑن۔ سرکار ہتھ چاتے امیر المومنین دا۔ وت ٻولݨ دے ارادے کیتے، جبریل آ ڳئے۔ او پیریں دا۔ ہݨ جبریل کیا ہے؟ اوں کہسی اللہ پیا آہدے اعلان بعد وچ، پہلے پیریں چوں پٹکے کڈھوا۔ جیڑھے خوش تھی سڳدے ہو، تھوڑا تھوڑا، ایویں تھوڑا تھوڑا۔ سرکار فرمایا، پٹکے کڈھو پیریں چوں۔ پٹکے نکل ڳئے، ٹٻے سدھے، جھاڑی کوئی نہیں، سایہ نہیں۔ دھپ ہے، تلے ریت ہے، سامݨے سرکار کھڑن۔ اے جملہ میکوں اتنا پسند ہے، اتنا پسند ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شہید محسن نقوی میکوں آہدے ہوندے ہن، میں جݙاں تیکوں مجمع داد نہ ݙیوے نا جعفر، تے خود کوں داد ݙتی کر، تاکہ اندر دا خطیب مطمئن رہے۔ میں اپݨے آپ کوں داد ݙیندا کھڑاں، تہاݙی اے جیڑھی مودت ہے، محبت ہے، اونکوں ہی واہ واہ۔ ہݨ پٹکے نکل ڳئن، دھپ ہے، ٹٻے سدھے، محسن بھرا، جھاڑیاں کٹیج ڳئن۔ ہݨ بندے کھڑے کیویں؟ ہک پیر چیندن، ہک پیر رکھیندن، ہک پیر چیندن، خطاب سݨدے کھڑن، ہک پیر چیندن، ہک پیر رکھیندن، وت چیندن، وت رکھیندن۔ ونڄ! اپݨے مولوی کوں آکھ میݙی ڳل دی غلط ثابت کرے۔ ہک پیر چیندن، ہک رکھیندن، ہینکوں قلندر دی دھمال آہدن۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے شیعہ نہ ہووے۔ باقی جیڑھا اے مہمان ہے ساݙا سے۔ مک ڳیا پیر اطہر شاہ جشن۔ جشن نہیں مکیا، ٹائم مک ڳئے۔ تہاکوں دعا کھڑے ݙیندے ہیں۔ 1,60,000 بندہ سامݨے کھڑے۔ آکھیا سی سرکار اوں بندے the plan گھن گھدا، جیندے توں سرکار کوں آکھ بھئی اے لڳا نہ ونڄے۔ محمد دا خطاب ہے۔ زبردستی مجمع ٻیٹھا ٻلھیندے۔ نہیں، اللہ آکھیا، حبیب، جݙاں تیں عالم ملکوت اچ خطاب کیتا، تیݙا ممبر ہور ہا۔ عالم جبروت اچ تیݙا ممبر ہور ہا۔ عالم لاہوت اچ تیݙا ممبر ہور ہا۔ نہیں یار، نہیں یار، ہݨ جملہ نہ کھاؤ۔ عالم نور اچ تیݙا ممبر ہور ہا۔ عالم ظہور اچ تیݙا ممبر ہور ہا۔ اے جتھوں جتھوں حبیب سفر کریندا ہیں، تیݙے ممبر ہی بدلدے ہیں۔ وت تیݙا مکے اچ ممبر ہور ہا، طائف اچ ممبر ہور ہا، مدینے اچ ممبر ہور ہا۔ اڄ ایسا ممبر بݨا جو نہ وت بݨے، نہ کہیں پہلے بݨایا ہووے۔ کیوں؟ بھائی جان، تساں ہݨ خوش تھیوائے؟ بیٹا، آپ کے لیے پڑھ رہا ہوں، بزرگ میرے توں بہتر ڄاݨدن۔ کیوں؟ ایں ڳل دی اگر قیمت دا ٻچہ تونسے دا ٻچہ ہی قیمت چا ݙیوے تے میں اسٹامپ تے زندگی لکھ ݙینداں۔ بھراواں میکوں آکھیے بھئی جے تے اساں ہیں تاں آوݨے۔ بس نوکر ہو ڳیا تہاݙا میں، نوکر ہو ڳیا نا۔ اللہ آکھے حبیب، جس منبر تے ٻہہ کے تیں نماز ݙسائی اے، اوں منبر تے ٻہہ کے علی دی ولایت دا اعلان نہیں کرݨا، ورنہ لوگ سمجھسن نماز تے علی برابر واجب ہن۔ جتنی نماز واجب ہے، اتنا علی واجب ہے نا۔ ہک منٹ چپ، ساہ کڈھو، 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 بالکل کڈھو۔ اڳلے جملے تے معافی کوئی نہیں، ہے ہی نہیں۔ او نہیں ݙیندا، میں کیویں ݙیواں؟ اللہ ہی نہیں پیا ݙیندا۔ میکوں ݙیوے تاں میں چھوڑ ونڄاں۔ جݙاں میکوں نہیں تے میں تہاکوں کیویں ݙیواں سئیں؟ اے ہتھ ٻدھی کھڑا، جتنے بزرگان ٻیٹھے، دعا چا کرے جو جوانیں کوں جناب مخدوم طاقت ݙیوے تے میرا جملہ وصول کرن۔ میرا حبیب، علی دی ولایت دا اعلان واسطے علیحدہ منبر بݨا۔ 4، 4.5 گھنٹے دا خطاب ہے غدیر دا۔ پرنالن پسینے دے سرکار دی پیشانی اچوں۔ کھڑے محمد۔ اے اوہو محبوب نہیں سئیں جیکوں توں آہدا بھئی نماز دی گھٹ پڑھی کر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جو تیݙے پیریں تے ورم آندے تے میری محبت برداشت نہیں کریندی۔ تے اڄ اوہو رسول ہے، او یاسین ہے، طٰہٰ ہے، مزمل ہے، مدثر ہے، عشق اول ہے، حسن اول ہے، خلق اول ہے، خلق اول ہے۔ اے زلفاں کھولے توں آہدی واللیل اذا سجیٰ۔ اے چادر ایں مونڈھے تے رکھے بلا تشبیہ توں آہدی یا ایھا المزمل۔ اے چادر ایں مونڈھے تے رکھے توں آہدی یا ایھا المدثر۔ اڄ تو اوہو محبوب ہے، پرنالین پیشانی اچوں۔ اڄ کیوں؟ اللہ آکھے پورا قرآن مصطفیٰ دی محبت تے قربان ہے۔ او جتنا میں محبوب دے ڳلاں کیتے نا، میری محبت ہے۔ اڄ جیڑھا میں چپ ہاں، اے ݙسݨے بھئی علی واجب کتنا ہے۔ سبحان اللہ۔ جینکوں ہدایت نہیں ݙیوݨی مولا، اونکوں میری تقریر نال ہی ہدایت نہیں آوݨی۔ تے جینکوں علی تے اللہ ہدایت ݙیوݨی ہے، اونکوں میری تقریر دی ضرورت نہیں۔ او بغیر پچھے علی کوں منیسے۔ آخری جملہ ہے، بھاویں دھمالاں پا تے بھاویں چپ کر ونڄ، بھاویں اٹھی کھڑ تے بھاویں تلے ٻیٹھا رہ۔ طاقت اکٹھی چا کر، جعفر پورا پھیپھڑا تیکوں پیا ݙیندی۔ میکوں حسین دے عزت دی عظمت دی قسم ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، میرا دل پیا تے میں اݙ ونڄاں۔ اے توحید توں گھن کے نماز تک جو کجھ محمد ݙسائے، ٻہہ کے ݙسائس، علی دی ولایت اٹھی کے ݙسائیس۔ ہتھ اچے چاؤ، حیدری۔ دعا چا منگو۔ بسم اللہ، بسم اللہ۔ دعا شامل تھی ونڄے میں ہک منٹ واسطے۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد، یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ پروردگار، اساں گناہگار، خطاکار لوگ، اساں منگسوں اپݨی حیثیت دے مطابق، توں عطا فرمیسیں اپݨی شان دے مطابق۔ جیڑھے ہتھ تیݙی بارگاہ اچ بلند ہن، بانیان۔ ہاں؟ مالک، جتنے عزاداراں دے ہتھ بلند ہن، بانیان سمیت تمام دی دعائیں کوں شرف قبولیت عطا فرما، عزت، رزق اور صحت عطا فرما، بیمار عزاداراں کوں شفائے کلی عطا فرما، محسن بھائی دی والدہ کوں شفائے کاملہ و عاجلہ۔ یزدان ہک ٻچہ ساݙا بیمار ہے، امیر المومنین دی ولایت دے صدقے شفائے کلی عطا فرما۔ اے جیڑھے نوجوان، انہاں دے بھائی دی والدہ بیمار ہے، شفائے کاملہ عطا فرما۔ امام حسین دے عزاداراں کوں اڄ دی رات دے صدقے کہیں دا محتاج نہ فرما۔ دشمناں، ندیم حیدر قریشی صاحب بیمار ہن، مالک شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ فرما۔ امام حسین دے عزاداراں دی ہر دعا کوں شرف قبولیت عطا فرما۔ مظہر بھائی، اظہر بھائی، محسن بھائی، تمام عزاداراں کوں وسیع رزق عطا فرما۔ انہاں دے گھراں دے اتے رحمت برکت دا نزول فرما۔ ولایت امیر المومنین تے ثابت قدم رہݨ دی توفیق عطا فرما۔ ساݙے دشمن، عزاداری دے دشمن، مولا علی دی ولایت دے دشمناں کوں نیست و نابود فرما۔ ساݙے ملک دے پاکستان دے دشمناں کوں نیست و نابود فرما۔ جتنے مومنین اس دنیا توں رخصت ہو ڳئے، اڄ دی رات دے صدقے چ انہاں دے درجات، بانیان دے مرحومین اور امام حسین علیہ السلام دے عزادار جتنے دنیا توں رخصت ہو ڳئے، تمام کوں شفا، درجات کوں مزید بلند فرما۔ بے اولاد عزاداراں کوں زندگی والے بیٹے عطا فرما۔ جتنے بزرگ اس وقت کھڑے ہن، مالک صحت سلامتی عطا فرما۔ ماواں، بھیݨاں، دھیاں دی دعائیں قبول فرما۔ ساݙے وارث سرکار دے ظہور اچ تعجیل فرما۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم.